اپݨے ملازم اپݨے جیڑھا سامان لہیندے پن۔ بھرا تاں ݙو ݙو ملازم کھڑائی کھڑے۔ چیزاں گھدن چھوٹیاں چھوٹیاں، او وی میں چیزاں وی تہاکوں ݙکھا ݙتن۔ 29,175 روپے بل بݨ ڳئے وے۔ اللہ اکبر۔ بس ہݨ بندہ کیا گھنے ہک مہینے دے وچ۔ مسالے دا آپاں گھندے پئے ہیں اے چیز، اے چیز جیڑھی چیز ہیندے پچھوں آپاں اے چیز گھنݨی ہے۔ جی ہاں۔ السلام علیکم آل فرینڈ، کیا حال چال ہے؟ امید کراں سارے دوست خیر خیریت نال ہوسو۔ بسم اللہ پڑھ تے اڄ دا نیو ولاگ کرنے ہیں سٹارٹ۔ تو جیویں کہ تہاکوں پتہ ہے، اڄ ماہ رمضان دا ݙوجھا روزہ ہے۔ تے ماشاءاللہ اساں حالی تئیں اپݨی دکان دے اتے حالی پنڈ اور او تہاکوں پتہ ہے ٻیاں چیزاں جیڑھے مشروبات ہن او کائنا گھدیاں ہن۔ تے ایں واسطے ہݨ اڄ ڄلدے پئے ہیں، سدھے شہر ڄلدے ہیں، ونڄ تے اڄ او چیزاں چاہنے ہیں اپݨی دکان واسطے۔ تے ݙوجھی ڳالھ ہے، اڄ ݙوجھا روزہ ہے، تمام اہل اسلام کوں پہلے تاں ٻہوں ٻہوں مبارک ہووے۔ اڄ ساکوں الحمدللہ ݙوجھا روزہ ہے۔ ݙوجھی ڳالھ ہے، عینک آہدے پئے ہوسو بھئی کیویں پئی کھڑا، عینک پئی کھڑا ہمی تے اے پئی ہے ترٹ ہݨ۔ اے سئیں اے جوان ݙٹھے وے، ایویں میں پئی ودا پچھوں ہتھ لے سی تے ایندا شیشہ ہے ہک ایندے کول وے، اے میݙی عینک ترٹ پئی ہے۔ چلو گل وال ویندے پئے، میں تاں آکھیا چلو اتھوں آئندے وال ٻئی پکڑیسوں یا ہیکوں بݨویسوں، کیا کروں ول غریب بندہ ہیکوں ہی بݨویسوں میرے خیال ہے۔ ول ڄلدے ہیں شہر سدھا ول ملدے ہیں۔ دوستو یقین کرو اڄ ݙوجھا ݙینہہ ہے ماہ رمضان دا، روزہ رکھے سے ماشاءاللہ بڑا ہی مزہ اور زبردست۔ اڳے دی نسبت جیڑھے اڳے ݙیہاڑے گزریندا سے، زندگی دے ݙیہاڑے پہلی طرح گزریندے پیا سے، لیکن یقین کرو ݙوجھا ݙینہہ روزہ رکھ کے نا ایویں اچھا محسوس تھیندا پئے۔ پنج وقت نماز پڑھدے کھڑے ہیں، ہر گناہ کوں پرہیزی ہے، کیونکہ اے چیز دا ول تہاکوں پتہ ہے اسلام دے وچ، دائرہ اسلام دے وچ بندہ جیلے وڑ آوے ایمان والی حالت وچ، تاں ول ہر چیزاں چھٹ ویندین الحمدللہ۔ تے میں آہداں بس میں بڑا خوش ہاں کہ بندہ گناہ کوں پاک تھی ڳئے، ہر چیز کوں پاک تھی ڳئے۔ باقی میں ایہو آکھساں ہر مسلمان کوں روزے رکھو، انشاءاللہ ہر مصیبت کوں پریشانی دور تھی ویندی ہے انسان دی۔ Welcome back دوستو، آ چکے ہاں دکان دے اتے۔ گیلوال شہر دے وچ آپاں آ ڳئے ہاں۔ شہر دا اپݨا ول تہاکوں پتہ ہے، آپاں گیلوال ہی لڳدے، ٻیا تاں کوئی لڳدا کائنی، کیونکہ ٻئے تاں کافی دور دور ہن۔ آپاں ول جݙݨ ہی آوݨے تاں ول گیلوال ہی آوݨے، شہر دا ایہو ہی اپݨا ہے۔ تے اتھاں آ ڳئے ہاں، اڄ آپاں اتھوں خرید و فروخت کریندے پئے ہیں دکان دے وچ۔ اے سی سب توں پہلے تاں میں تہاکوں ݙکھاواں، سب توں پہلے تاں آپاں گھندے پئے ہیں اے چیز، اے چیز جیڑھی چیز ہیندے پچھوں آپاں آئے ہیں، آپاں اڄ پہلے اے چیز گھنسوں۔ تے ایندے بعد ول تہاکوں پتہ ہے جیڑھی چیز گھنݨی آئی، او وی میں تہاکوں ݙکھینا۔ ایندے بعد آپاں چیز گھنݨی آئی۔ ایندے بعد سئیں آپاں اے چیز گھنݨی آئی۔ جی ہاں۔ اے چیز وی لازمی ہے جی۔ اے چیز وی آپاں گھن گھننے ہیں۔ ݙو اے وی چا گھننے ہیں دکان واسطے۔ باقی وی تہاکوں پتہ ہے چیزاں ساریاں گھنسوں۔ فی الحال آپاں ݙو چار چیزاں اے وی چا تے مزید ٻیاں چیزاں وی چیسوں، فی الحال اے چا گھنوں۔ ماہ رمضان دے وچ اے چیزاں نہ ہوون تاں ول ماہ رمضان عوام واسطے تاں ول ایویں اچھا نہیں لڳدا، کیونکہ شام دے ٹائم، افطاری دے ٹائم اے چیز ہووݨی لازمی ہے افطاری دے ٹائم۔ اوندے بعد افطاری دے ٹائم پنڈ وی لازمی ہوندی ہے۔ باقی وی چیزاں کافی ہن جیڑھیاں گھنݨیاں ہن، او گھن گھدے سے۔ اوندے بعد سدھا ڄلسوں ہݨ آپاں واپس گھر اپݨی دکان دے اتے۔ دکان دے اتے بندہ ہک ٻیا اڄ ٻلہایا سے، ٹائم گھدا سے اوندے کولوں۔ Welcome back دوستو، سامان سمون گھن کے آپاں تھئے وینے ہیں واپس روانہ اپݨے گھر والے پاسے۔ تے پچھوں ݙیکھو میں جوان لوڈ آپاں گݙی فل بٹا فل گݙی لوڈ چا کیتی تے ہݨ ویندے پئے سدھے واپس گھر۔ جیویں کہ میں تہاکوں پتہ کل ݙسیا بھی، کل ہک ویڈیو بݨی ہئی میں راشن والی، تے اڄ ول لنگھدا پیاں بھی تے ایویں لائناں لڳیاں کھڑیاں عورتاں دیاں، مرداں دیاں۔ اے میں تہاکوں کل ہی ݙسیا ہئی، اڄ راشن والیاں اے جگہ جگہ تے ݙیکھو ایویں ذلیل کریسن عوام کوں، ݙو چار بندے ملین، باقی ایویں سارے کوں ذلیل کر کے لائناں لوا کے بس چھٹی۔ اے سامݨے ݙیکھو۔ تو وݙی مزے دی ڳالھ ہے کہ جیڑھا راشن دا جیڑھا گٹو ہے نا، جیڑھے ویلے اوکوں ݙیندے نا، ول او ساݙا پولیس والا بھائی کھڑے، او سامݨے تصویر بݨیسی تاکہ پچھاں بھیڄیسی، تاکہ او پچھاں حکومت والیاں کول ونڄے کہ بھئی اساں ݙے ݙتے۔ بھئی یار، اگر تساں ݙیوݨا ہی ہے، ایویں تساں تذلیل نہ کرو عوام دی، چپ کر تے عوام کوں، تساں جیندا ناں نکلے اوکوں چپ کر تے ݙے تے بس جان چھوڑو۔ نہیں جی، پہلے فوٹو چھکیسن، ول پچھاں بھیڄیسن۔ اللہ، اے پاکستان دا نظام ہے۔ Welcome back دوستو، آ چکے ہیں اپݨی دکان دے اتے، گݙی اتھ کھڑی ہے۔ اے اپݨے ملازم اپݨے جیڑھا سامان لہیندے پن۔ تے اے سئیں ہک اے آئٹم ہے، میں تہاکوں پہلے آئٹم ڳݨواواں، اڄ دی خاص ڳالھ ول ݙکھاواں۔ ہک، ݙو، اے ترائے، تے ہک چار، ہک اندر چا ڳن، پنج آئٹم۔ تے بھرا تہاݙے دی دکان ہے، تے بھرا تہاݙا ݙو ݙو ملازم کھڑائی کھڑے۔ اے سئیں بھرا تہاݙے دکان ہے، کیونکہ ول تہاکوں پتہ ہے اساں ول ویڈیو شیڈیو بݨاوݨ نکل ویندے، ایں واسطے ݙو ݙو ملازم کھڑا ݙتن بھرا تہاݙے ہݨ۔ تے آپاں گھن آئے ہیں صرف اور صرف ݙو توں ترائے آئٹم، چار آئٹم، بل ݙکھاواں۔ تے خاص ڳالھ اے ہے تے مہنگائی ایویں ہی وینداں، یقین کرو اڄ میکوں کجھ اتھاں تھیندا ہئی شہر اچ۔ یقین کرو اڄ میکوں تاں خود شہر اچ کجھ تھیندا ہئی، بس ول روزہ ہئی، ایں واسطے پتہ نہیں کجھ نہیں تھیا۔ لیکن اڄ مہنگائی اتنی آوے نا، میں تہاکوں کیا ݙساں، اتنی مہنگائی میں پہلے کیا نہیں ݙٹھی جیڑھی اڄ میں ݙٹھی ہے۔ تے میں تہاکوں بل وی ݙکھاواں۔ تے اے سئیں میرا بل وے، آرام نال، آرام نال۔ تے اے سئیں میں چیزاں گھدے نے، ہک، ݙو، ترائے، چار، پنج، چھی چیزاں گھدے وے سئیں میں۔ تے اے میرا بل بݨ ڳئے وے 29175۔ اے میں سئیں ساریاں ترائے توں چار، پنج، چھی چیزاں گھدن، چھوٹیاں چھوٹیاں، او وی میں چیزاں وی تہاکوں ݙکھا ݙتن۔ 29175 روپے بل بݨ ڳئے وے۔ اللہ اکبر۔ بس ہݨ بندہ کیا آکھے، نیک مہینے دے وچ مسلمان ساݙے ایں نیک مہینے کوں روزی بݨا گھنن۔ میاں مہربانی کرو، اللہ دا واسطہ وے، کوئی غریباں تے رحم کرو چا، کوئی ریٹ گھٹ کرو چا۔ پتہ نہیں ساݙی حکومت والے کتھاں ستے پن، او تاں اپݨے عیاشیاں ستے پن، میکوں لڳدے پروٹوکول ستے پن۔ بہرحال ایݙوں میݙے ملازم ہن، ہݨ میں انہاں دیاں تنخواہواں وی پوریاں کرنیاں ہن۔ تے ایݙوں کماوݨا ہی ہے، ہݨ میں ݙسو، ہݨ میں کیا کراں، کیڑھے پاسے ونڄاں؟ اچھا دوستو، ول آپاں ہݨ پینٹ دی کریندے پئے ہیں اوپننگ، چیک کروں۔ ملازم اپݨے ݙوہیں پتہ ہے کھڑن تے چیک کریندے پئے ہیں بھئی صحیح ہے، کیویں ہے، گھندا آئے ہیں۔ اے ماشاءاللہ سئیں اوپننگ تھی ڳئی ہے تے بہت ہی پیاری پینٹ نکلی ہے۔ تھوڑا جیہا ہتھ ماراں چھوہرا، ہاں، تلے تک چیک کراں کوئی مال صحیح ہے۔ تلے تاں نہ سٹو میاں، کوئی ہوش کرو یار۔ تہاݙے کول ہک چھوٹا جیہاں کم نہیں تھیندا ہے۔ صحیح ہے، بس کر ݙیو۔ دوستو، اے اپݨے کول پینٹ آ ڳئی اپݨی دکان دے اتے اڄ۔ ماشاءاللہ پینٹ صحیح نکلے، زبردست۔ بند کر تے رکھ ݙیو۔ تو شہر چوں تھی ڳئے تے میں دکان تے ڈیوٹی وی ݙے ڳئی، ہݨ آ ڳیا تھوڑا جیہاں گھر، تھوڑا جیہاں گھر ایویں ریسٹ کرینے 5، 2 منٹ، ایندے بعد ول ملدے ہیں انشاءاللہ۔ الحمدللہ جی، ظہر دی نماز ادا کر گھدی سے جماعت نال، ہݨ ڄلدے پئے واپس، ریسٹ وی کر گھدے سے، ڄلدے ہیں دکان دے اتے۔ الحمدللہ دوستو، گلوار اچ توں اپݨے شہر اچوں شاپنگ کر تے ول آئے ہیں ماہ رمضان دی۔ الحمدللہ اڄ دی ویڈیو کریندے پئے تھیں کہ نہیں، ملدے ہیں کل نویں ویڈیو نال، تب تک کے لیے خدا حافظ۔